سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ وتی سماجی رابطہ ویب سائٹ ایکس ٹویٹر ءِ سرا وتی بیان شنگ کتگ۔ خضدار ءَ آوار جتگیں زالبول ءِ ویل ءِ درگت ءَ ترندیں ایکشن زرتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ وتی ٹویٹ بیان ءَ گوشتگ کہ ویل ءِ ایف I R درج کنان ءَ یک ملزمے دزگیر کنگ بیتگ۔ ذاتی وڑا اے ویل ءِ پٹ ءُ پول ءِ نگرانی کنگ ءَ آں، چشکہ آئی جی پولیس ءَ ما واضح ہدایت داتگ کہ ویل ءَ ہوار ملزمان ءَ ہچ وڑ رعایت دیگ نہ بیت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ، حکومت مظلوم ءَ گوں ہم کوپگ اوشتاتگ، ظالماں انجام داں سر کنیں۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ وتی سماجی رابطہ ویب سائٹ ایکس ٹویٹر ءِ سرا وتی بیان شنگ کتگ۔ خضدار ءَ آوار جتگیں زالبول ءِ ویل ءِ درگت ءَ ترندیں ایکشن زرتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ وتی ٹویٹ بیان ءَ گوشتگ کہ ویل ءِ ایف I R درج کنان ءَ یک ملزمے دزگیر کنگ بیتگ۔ ذاتی وڑا اے ویل ءِ پٹ ءُ پول ءِ نگرانی کنگ ءَ آں، چشکہ آئی جی پولیس ءَ ما واضح ہدایت داتگ کہ ویل ءَ ہوار ملزمان ءَ ہچ وڑ رعایت دیگ نہ بیت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ، حکومت مظلوم ءَ گوں ہم کوپگ اوشتاتگ، ظالماں انجام داں سر کنیں۔